سلام كميت صارحو كبرات تخطاتلتنا زبويتنا ميديا ايون از ساعات زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بوانا نخبصحكم حدش تزخونكم سبسكرايب مقبار يترسعو شير لايك بمقبارون كتتبابعنا بخبرنا عدم سقوم تسراويت تقراي دو قنبار سراويت ايرترا زوسد زلونا يمكلخال سرحيت تارير ملسحة وحاتن دنقاط صلات حزب تقراين بلصقنا تقراين ممحدار زوص رود ماب وسانة حوحات سعيبو حمورا نصان موصا سرحيت حيلي حارا مريتنا بتقراي مقتاوم استراتيجيك درون بلصقنا محمشاشا تارير متنقاطها شعبيان بلصقنا حمورا نمقوصصار زتجمره سقمتي كبراتنا نايزي امنا يكالوتن بركت زبل معوالتاتن كنكافلكم هنا كتكتاتلنا بخبرنا عدمكم حزب تقراي رئيسو ادنينو خنبر زدلي دمنياتات صلات تقراين حزب تقراي رئيسو ادنينو خنبر زدلي دمنياتات صلات تقراين مشارختومن ابلعل حوحات متنقاطان نهابون تقونوكم حوحات جن اجدا فيزا امريكا فرحنا زتورر جزاتنا حليفنا ينهبن زبل ترير وسانا كم زوسنات زترخب مشترا وحبريتا يردن اب كندا خوينو بسلحتا وصنتات زصانت زل حزب تقراين مدحان تسرح زل حوحات مجلصتات امريكا يكون مجلص حبرات اوروبا زتورر جزاتي كاب مملاسن تمزابيل زل حزبي كاب مملاسن زخلكلن حيل يلن زبل مرقص كم زحزت تفليطو علام كابتن فلطات تنتن حدا زخوانه كاميرون هودسون امريكا بالعلم رح تحوحات مفرارح مجلصتات توص زلام اب منغو بلصقنان حوحاتن سلام نممصا دليان تيكونه تسن سرعات بلصقنان محغواسيه كبل غليصو علام ابال كونغرس امريكا براير شيرمان بوغانو ممحدار ترامب اب ايثيوبيا تخكلنيا سلام خمص انت دلين خلتيان وغنات مالته ون حوحاتن بلصقنان بزي الدالو منقد خسارحن اتزلو شجر خفتحن على وكبل حبيرون سلازد مات فلتنتانه بوليتيكا يخونت بعل سلطان امريكا كم زغلصوا مجلصتات امريكا يخون مجلص حبرات اوروبا ابايتا زل حق مسارات زي جبرون نحدا وغن زدالون مخانوم دا تغلص يركب سلازد ما حوحاتن سراويت تግራይን مس حزب خوينو بغونو زقربو زلو مفرارح مجلصتات نغون حديقم اب مملاس زتورر جزات تግራይን مملاس تمزابالاين تخرت كجبر كم زغبا انت تغلص يركب اذا كم زيلن حلوا بدو تግራይ وغ كم استجمره تحبيرو بدبوب جنبار تدغاغام وغات زكايد كوان تخونه منغستاو زخونا ميدياتات بلصقنان ميدياتات تግራይን ገን ሽፋን كم زيهبو يفلت اتحجز تجمره وغ بانفت عفارن بانفت امحران كم زخونا كاب تجنبار زترخب حبريتا يرد فلفلات كم زحبر وحيلتات صمدو ملء مخزينات صوار كم زتقوصاصرو تحبيرون سرعت بلصقنا بملء امحراب زكايدو زلو اوبريشن كبيد كسارا يبصح كم زلون ورار حيلتات يود الله طرح انتي كونس مرح تكفلو طورات وني قطلو كم زلو اندا تصبصب يركب كابتن بفانو زتدمسسا كفلو طورات وراري مرح يزخونا كوناري لابراون كم زتقتل تغليصو الله سلازي دما بلصقنا فانا كاب كللام حرام مولئن مطفان دحري دما قصون اب تግራይን مغبارن تلما اوصيو اب مولئ كللام حرام درون زتحجز اوبريشن ناكايده زركب انتخون يخون امبر كبير كسارا يبصحا كم زلون لعلوت مرحت ونيسن كم زلون كاب تخلل زترخب حبريتا يرد اتياب جزات اغو زكاير زلو متقعته ونتي اب العلفانو زكاير زلو متقعته نمتعنقاف زعلما كم زخونه تحبيرون فلفلات كم زحبر واب جزات اغو طمر حيلتات سراويت تግራይን فانون سرحيت بمكيال مخزينا صوار كم زتقوصاصرو تغليصون فانا ناب تግራይ بالعل زغعزاز نبرا درعات بزوسد هندبتاونا يديبيا متقعته وراره حيله بزح كسارا كم زبصحو اندا تغلص انتخون اتحجي اب جزات اغو زكاير زلو وغن وراره حيلنا مبرار زعلما كم زخونه زترخب مشترا حبريتا يرد اذا كم زيلن حلوت حيل سلام تግራይና ተባህለ ዝጽዋዕ አማጽ حيل በአንፈት ዓፋርና ይከብድ ብረት ደብዳቤ ካይድ ከም ዘሎ ተሓቢሮም እቲ حيلنا فرسن سراويت تግራይ ኢድና ሃበኳ እንተኾነ እቲ ዝቐረያ حيل ገን መስራዊት ብልጽግናን መሻርክቱን ተሓዚሉ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ተደጋጋሚ መጥቃዕታት ይፍጸም ከም ዘሎን ካብ ሰራዊት ትግራይ ድማ ናይ ጸረ መጥቃዕት ስጉምቲ ይወሰደሉ ከም ዘሎን ዝተረኸበ ሓበሬታ ይረድ اتحجي بعنفت كل العفار ناي كبير برات دبداب زقبر زلاوان اتتلوخو بالصقنا نمفصام
ዝተጣየሽ ሓይሊ ሰላም ትግራይ እናተባህለ ዝጽዋዕ ሓይሊ ምስ ሰራዊት ብልጽግና ተሓዚለ ከም ዝኾነ ተፈሊጡ እዚ ከም ዘይለን ሃለወ ካብቶም ኣብ ልዕሊ ትግራይ ወተሃደራዊ ስጉምቲ ክጅመር ንብልጽግና እናተማሓፀኑ ዝርከቡን ህዝቦም ዘኽሓደ ነባራት ሰበስልጣን ትግራይ ዝኾነ ጀነራል ጻድቃን ምሕደራ ትግራይ ዝብል መጽሓፍ ከም ዘመረቐ ተሓቢሮም እቲ መጽሓፍ ስምረት ፓርቲ ንትግራይ ከመይ ከም እተመሓድራ ሕልሙ ብዝርዝር ዝገለጸሉ መጽሓፍ ከም ዝኾነ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ እዚ ከም ዘይለን ሃለወ ኤርትራ ንኢትዮጵያ ከቢድ መጠንቀቕታ ከም ዝሃበት ተፈሊጡ ኤርትራ ብዘውፅኦቶ መግለፂ ኢትዮጵያ ጾራ ናብ ኤርትራ እናፀግዐት ከም ትርከብን ላዕላውነት ኤርትራ ክትኽበር ከም ዘገባኣን ዝገልጽ እዮም እዚ ከም ዘይለን ሃለወ ምዕራብ ትግራይ ብኩሉ ኣንፈታት ትኽበብ ከም ዘላ ተሓቢሩ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ሙሉእ ሱዳን ነፃ ንምውፃእ ብፍጥነት እናገስገሰ ከም ዝርከብ እንዳተፀብፀበ ይርከብ ሰራዊት ሱዳን በቲ ሕጂ ዘለዎ ገስጋስን ተቐፂሎ ሰራዊት ህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን ኣብ ውሽጢ ውሕዳት መዓልትታት ሙሉእ ብሙሉእ ካብ ግዝኣት ሱዳን ክባረር ከም ዘኽእል ማዕኸናት ዜና ሱዳን እናፀብፀባ ይርከባ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ሕጂ እውን ስትራቴጂክ ድሮን ወቂዑ ከም ዝሓምሸሸ ኣፍሊጡ ኣሎ ሰራዊት ሱዳን ኣብ ውሽጢ 3 መዓልቲ ጥራሕ 2 ስትራቴጂክ ድሮናት ከም ዘውደቐ ተገሊጹ ሰራዊት ሱዳን ነፃን ናውፃኣ ስለ ዝርከብ ሓይልታት ጽምደውን ብኽልተ ኣንፈታት ኣብ ልዕሊ ሰራዊት ብልጽግናን መሻርክትን መጥቃዕቲ ከም ዝቐጸሉ ተፈሊጡ ሓይልታት ጽምዶ ኣብ ውሽጢ ቤንሻንጉል ጉሙዝ ክልል መጥቃዕቲ እናቐጸሉ ከም ዝኾኑ እንዳተገለጸ ይርከብ ብሰራዊት ሱዳን ዝሕገዙ ሓይልታት ጽምዶ ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ወረዳታት እናተቆጻጸሩ ከም ዝርከቡ እንዳተገለጸ እንትኸውን ምዕራብ ትግራይ እውን ብብዙሕ ኣንፈታት እናተኸበበት ከም ዝኾነት ተገሊጹ ፍልፍላት ከም ዝሓበርዎ ደቡብ ሱዳን ምዕራብ ትግራይ ዝነበረ ወራሪ ሓይሊ ምድምሳሱ ስዒቡ ብኣንፈት ሱዳን ብኣንፈት ኤርትራን ብኣንፈት ትግራይን ትኽበብ ከም ዘላ ተገሊጹ እዚ ከም ዘይለን ሃለወ መራሕቲ ትግራይ ተሪር ውሳነ ከም ዝወሰኑ ተፈሊጡ ካብ ፍልፍላትና ዝተረኸቡ ሓበሬታ ከም ዝሕብሮ መራሕቲ ሕወሓትን መራሕቲ ሰራዊት ትግራይን ኣብ ዕፅው ኣኼባ ከም ዝቐነዩ ተሓቢሩ እቲ ክካየድ ዝቐነየ ኣኼባ ኣብ መዋፅኦ ትግራይ ትኩረት ዝገበረ ከም ዝኾነ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ ኣብቲ ኣኼባ መፈራርሒ መግለጽታት ኣሜሪካን መሻርክታን ምምላስ ምዕራብ ትግራይን ምምላስ ተመዛበልተን ህልወ ኩነታት ሓድነት ህዝቢ ትግራይን ዝመሳሰሉ ኣጀንዳታትን ተልዓይሎም ዘተ ከም ዝተኻየደሎም ዝተረኸበ ሓበሬታ ይረድእ ካብቲ ኣኼባ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጾ ኣመራርሓ ሕወሓት ይኹን ኣመራርሓ ሰራዊት ትግራይ ምምላስ ምዕራብ ትግራይን ምምላስ ተመዛበልተን ንትግራይ ዝምልከት እምበር ንዝኾነ ይኹን ናይ ደገ ኣካል ከም ዘይምልከት ውሳነ ከም ዘመሓላለፎ ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ ይረድእ ስለዚ ድማ ምዕራብ ትግራይ ኣብ ውሽጢ መዓልትታት ነፃነታ ክትረክብ ትፅቢት እናተገበረ ከም ዝርከብ ካብ ወተሃደራዊ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ይረድእ እዚ ከም ዘይለን ሃለወ ኣሜሪካን ኢራንን ዳግማይ ናብ ውግእ ከይኣትዋ ከቢድ ስግኣት ከም ዘሎ ተሓቢሩ ኢራን ኣብ ልዕሊ ጥሒሳን ክሓልፋ ዝፈተና መራኸብ መጥቃዕቲ ምፍጻማ ስዒቡ ኣሜሪካ እውን ኣብ ልዕሊ ትካላት ኢራን መጥቃዕቲ ከም ዝፈጸመት ኣፍሊጣላ ኢራን ብወገና ኣብ ባህረይን ኣብ ልዕሊ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር ኣሜሪካን ኣብ ልዕሊ መራኸብ ኣሜሪካን ናይ ድሮንን ሚሳኤልን መጥቃዕቲ ከም ዝፈጸመት ኣፍሊጣላ ዋና መሻርክቲ ኣሜሪካ ዝኾነት ሕቡራት ዓረብ ኤሚሬት ኣብ ኩናት ኢራን ብቐጥታ ከም ዝተሳተፈ ዝተገለጸ እንትኸውን ኢራን ተወሳኺ መጥቃዕቲ ከይትፍጽመላ $20 ቢልዮን ከም ዝሃበታ ተገሊጹ ይኹን እምበር ሕቡራት ዓረብ ኤሚሬት ሕጂ እውን ተዓኖ ከም ዘላን ብኢራን ከቢድ መጥቃዕቲ ፍጸማ ከም ዘሎ እንዳተጸብጸበ ይርከብ እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም